من جانی بی من جانی بی من آیا کرده چکنه بیا جانی بی منو آیا کرده چکنه بیا جانی بی منو بیا جانی بی من چکا چکا گلی کرتای تو زیبا سنمی به زیبی آلوفتای تو با نقش و نگاری کرتا زیبایی مانندی گلی بهار بیش گفتای تو با نقش و نگاری کرتا زیبایی مانندی گلی بهار بیش گفتای تو آیا کرتا چکن کرتا چکن کرتا چکن بیا جانی بی من جانی بی من جانی بی من آیا کرتا چکن کرتا چکن کرتا چکن بیا جانی بی من جانی بی من جانی بی من آیا کرتا چکنه بیا جانی بی منو آیا کرده چکنه بیا جانی بی منو گلی باغی دیلم مشا داغی دیلم گلی باغی دیلم مشا داغی دیلم آیا کرده چکنه بیا جانی بی منو آیا کرده چکنه بیا جانی بی منو بیا جانی بی من تشکر زیاد و واقعا هم با اومدن بهار با رسیدن جشن خیلی هم زیبای نوروز چون که در این ترانه خیلی هم زیبای مردمی کرده چکن میگوید تمامی بانوان تاجیک پیراهن زیبای چکن و اطلس و ادرس به بر میکنند که حسنشان میافزاید و این لحظه ها زیاد میخواستیم که با شما صحبت رو اطراف نقش چکن چون در زمان صاحب استقلالی مقام جهانی رو کسب نمود چکن تاجیکان و همزمان پاره های خیلی هم قدیمه آن تا به هنوز در آثارخانه های تاجیکستان محفوظ است که نشان از صاحب فرهنگی و صنعت بلند زنان تاجیک در دوره های گوناگون رو دارد. اساساً چکن یا اینکه به زبان ادبی گویم گلدوزی اساساً بیشتر در لباس مردم تاجیک استفاده برده می شود و هر یک گل هر یک نقشه که بالای متا تصویر کرده می شود با یک مقصدی با یک خصوصیتی گفته می شود که تصویر کرده می شود برای حفظ کردن صاحب اشیا از قوه های بدی یا اینکه از بیماری ها گل های طبیعتی مثل کوسه گل ها که رمزی آفتاب را دارد و برای گرمی دادن روشنی انداختن به حیات انسان ستاره که در کرته های چکن بیشتر دیده می شود برای روشنی انداختن تومار برای حفظ کردن از قوه های بدی پای مرغ، پای گنجشکک، پای عقاب او و هر یک نقشه که در بالای متاها گلدوزی کرده می شوند یک رمز و یک برای حفظ کردن صاحب اشیا دوخته می شود. محض ان همین چیز در پاره های متای گلدوزی شده که تاریخ 2000 ساله دارد رعایت کرده شده است. پاره های متای گلدوزی شده از قبرستان اتفاق ناحیه فرخار سال 1973 در نتیجه تحقیقات باستانشناسی دست گردیده است و دوام چندین سال در فدراسیای روسیه در نزد ترمیمگران محققان قرار داشت و محققان معین کردند که این پاره های متای گلدوزی شده لبی دامن رویمال یا اینکه کرته زنانه می باشد که بالای آن 6 عدد نقش درختی حیات تصویر شده است و
اولا کوک ها رو میگویم. کوک های هم هموار است و هم کوکی مرشکه یا اینکه ایکس میگوین و رسمون های ابریشمی و لتونی دوخته شده است. یعنی که هست جای هایی که با رسمون های زرحلین زردوزی امروزه گلدوزی شده است و البته بخشش درخت حیات اساسا رمزی زندگی رو دارد. بله. و بالای همین درخت حیات دو پرنده طاووس یا اینکه با چی گفته نوشته های اساطیری سیمرغ فینیکس تصویر شده است که رمزی خوشبختی رو دارد و 3 عدد ابر این رمزی هوای صاف آسمانی به غبار را دارد که همه این یک افسانه خیلی خوبی هم است در سرچشمه‌های گذشته و نقششون یک چیز حفظ کردن. ما از همین نقش تا به میانه های عصر 20 بالای رویبندهایی که در وادی قراتگین درواز و منطقه کولاب پهن چی وسیع استفاده برده میشد، همین تصویر به یک شکل تکمیلی افتاد تا به همین زمان ما آمده رسیده بود و امروز به شکل نوده گل، به شکل پنجه در چودرها میگویند پنجه یا اینکه در بوته گل درخت به همین شکل به شکل تکمیلی افتاد تا به زمان ما رسیده است. ولی هرچند که به مانند پیشتر هم نباشد ولی رمزی حیات حفظ کردن عمری دراز بخشیدن به صاحب اشیا رو داره. تشکر زیاد و در زمان صاحب استقلالی افتخار ما از آن بوده میتواند که نقش چکن همان نقشی هست که در آن زندگی بسیار هم آباد و آسایشته تاجیکستان انعکاس خود را در می‌یابد و تمام زیبایی های طبیعت تاجیکستان، امنیت، صلح و آبادی و پیشرفتش در اینجا تجسم یافته است. در حقیقت هم یک چیزی گر علاوه کردن میخوام، یک نیکی در همین نقش چکن برای آرام بودن سیستم عصبی آدم خیلی فایده‌ناک است و خود نوروز هم وقتی که شادی است، خرسندی است، برای انسان از جهت سلامتی خیلی تسکین میبخشد. تسکینی بالا میبخشد، چون که اگر که عصب آرام باشد، اگر شخص خرسند باشد، فکر میکنم که از تمام بیماری ها پیش از همه برای پیشگیری من همین چیزها لازم هستند. فرهنگ لباسپوشی زنان و مادران تاجیک بسیار هم فرهنگ بای است، غنی است و باعث افتخار است که با درک احترام و ارزش‌گذاری به این فرهنگ والا امروز جوان دختران تاجیک ما در دلخواه شهر و ناحیه‌های مملکت مشاهده میکنیم. به چشم میرسد که رو به فرهنگ لباسپوشی تاجیکانه آوردن، لباس‌های چکن، اطلس، ادرس با طرح بسیار هم زیبا و دیدنی میپوشند و بر میکنند که اینم شهادت افتخارات خاصی علمون جوان دختران میباشد. تشکر زیاد برای بیان اندیشه ها و تماشابینان عزتمند. در همین قسمت برنامه گزارش همکاران ما از تنتنه های جشن بین المللی نوروز از ناحیه 5 در تهیه سمندر شویف منظور می شود. مرحمت با هم تماشا میکنیم. در حقیقت با دستگیری پیشوای ملت محترم امامعلی رحمان جشن نوروز جهانی گردید. همین است که همساله 21 مارس در تمام روی دنیا جشن نوروز بین المللی با شهامت خاصه جشن گرفته می شود. این زمان ما در ناحیه 5 ولایت ختلان قرار داریم و طور مشاهده می شود در هر یک دهه جماعت و دهات ناحیه این جشن با شکوه و یک تنتنه زیبا جشن گرفته می شود. این زمان ما خواستیم صحبت داشته باشیم وابسته به تجلیل جشن نوروز بین المللی و رسم و آیین‌های آن با یک تن از زنان فعال ناحیه، پروینه گلووا. نوروز مبارک باشد. نوروز به شما و به تمام مردم تاجیکستان عزیز مبارک باشد. خیلی که شما امروز دیده ایستادین ساکنان ناحیه 5 با یک شکوه و شهامت خاصه، با یک شادی به اندازه نوروز عالم افروز را جشن گرفته ایستادند. در جشن گرفتن نوروز تمام مردم از خود تا به برنا همه لباس ایدانه پوشیده سنت و عنعنه‌های مردم تاجیک نیاگانمان را رونق و رواج می‌دهند. امروز ما می‌بینیم که
طرز تیار نمودن سومنک که یکی از طعام‌های افاده‌گری رمز بهار است آماده می شود و در برابر این برای جشن گرفتن نوروز عالم‌افروز دسترخوان ایرانه گسترده، خانه و در خود را تازه نموده، کوچه و خیابان را رنگ و بار نموده، همه با یک دل شاد، با یک خرسندی و نشاط شکرانه از دولت صاحب استقلالمان دهه به دهه نوروز را جشن میگیریم. باید چنین چاره‌بینی ها، چنین جشنواره ها در بین مردم بیشتر پی در پی گذرانده شوند، چون که رسم و آیین نیاگان ما از بین نرود. طبق نقشه مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه 5 تمام جماعت های شهر و دهات با اصول محل به محل جشن نوروز را استقبال میگیرند. تشکر زیاد. بینندگان عزیز، صحبت داشتیم با یک تن از زنان فعال ناحیه پروینه گلووا. در ادامه گزارش ما از تنتنه‌های جشن نوروز در ناحیه 5 به شما اطلاع خواهیم داد. نوروز عالم‌افروز را که ساکنان ناحیه 5 ولایت ختلان با صمیمیت خاصه انتظاری داشتند، با سرور و شادمانی آماده‌سازی خوراک‌های ملی و اجرای رسم و عنعنه‌های نیک و باستانی مردم تاجیک پیشواز گرفتند. گلگردانی کودکان که همچون مژده‌رسان عید نوروز است، صبح صادق نورسان با برنمودن سر و لباس زیبای ملی به هر یک خانواده پیک جشنی را رسانیدند. در این روز پیر و برنا فضای زیبای عیدانه آراسته به هم آمدند و از این جشن ملی استقبال می نمودند و شادی و نشاطشان را حد و کنار نبود. زیرا صاحب استقلالی کشور امکان فراهم ساخته است که در یک فضای آرام و آسایشته ساکنان مملکت سربلندانه عمر به سر برده تمام عید و جشن‌های مردمی را در فضای عیدانه تجلیل نمایند. سومنک در جوش ما تفچه زنیم، دیگران در خواب ما تفچه زنیم. سومنک در جوش ما تفچه زنیم، دیگران در خواب ما تفچه زنیم. سومنک بوی بهاره، سومنک عروسی ساله، سومنک شد زنده داره، عید نوروز مبارک. واقعا هم فصل بهار فصل زیبای سال است. در این ایام طبیعت از نو زنده گشته، درختان جامه سفید به بر می نمایند. ما ساکنان ناحیه خوشحال از آن هستیم. در سر تا سر ناحیه این عید نوروز را با تنتنه جشن گرفته ایستاده ایم و این همه با زحمت اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امام علی رحمان است که ما در دولت تنج و آسایشته زندگانی میکنیم و همه جشن و مراسم ها را با تنتنه جشن میگیریم. طور مشاهده شد زنان و جوان دختران هنرمند ناحیه در گوشه سومنک آماده نموده قسمت دیگر به نانپزی و تیار کردن شکراب و دیگر خوراک‌های ملی مشغول بودند. نوروز به نوبهار کی میبینیم، گلها را به شش قطار کی میبینیم، گلها را به شش قطار در فصل بهار، دنیا را به یک قرار کی میبینیم. نوروز شد و لاله خوش رنگ برآمد، بلبل به تماشای دف و چنگ برآمد، مرغان هوا جمله بکردند پرواز، مرغ دل من از قفسی تنگ برآمد. بوی نوروز رسد از همه در، روی نوروز رسد از همه در، همه جا انجمن نوروز است، تاجیکستان وطن نوروز است.
چون انعنه با فرا رسیدن فصل زیبای بهار و نوروز در دایره برگزاری چهاربینی‌های این جشن باشکوه با جلب وسیع جوانان و ورزش دوستان بازی‌های گوناگون شوق‌آور از قبیل گوشتینگیری، فوتبال، والیبال، بازی‌های ششکه و شاهمات تشکیل و براه مانده می‌شود. در این روز ورزشگران جوان و سابقه‌داران ساحه چنین مسابقه‌های جالب را تشکیل نمودند که همه خوش و خرسندانه مشغول همین گونه بازی‌های جالب گردیدند. بسیار نمودهای ورزشی که در دوره نوروز اجدادان ما با آن بازی میکردند احیا کردیم و ادامه داده ایستادیم. از جمله گوشتین ملی، از جمله دستخوابانی، خب چلیک و دنگل، سقا بازی و بسیار نمودهای دیگر را نامبر کردن. ممکن است که امروز همه ساله در هر یک دهه ناحیه در دوره جشن نوروز بین المللی برگزار می‌گردد که در آن شماره بسیاری جوانان و نورسان شرکت می‌ورزند. در مجموع ساکنان ناحیه دوردست 5 جشن نوروز بین المللی را در یک سطح بلند و با رعایت همه رسم و آیین‌های نیکش تجلیل نمودند. идомаи барномаи ҷашнии наврӯзи тоҷикистон аст. боз ҳам тамошобинони иззатманд ва мустақиман манзур мешавад. дар меҳмонии барномаи мо ҳузур доранд нуринисо акбарӣ, омӯзгори коллеҷи техникӣ донишгоҳи техникии тоҷикистон ба номи академик муҳаммад осимӣ, шоир, синои абуалӣ, шоир, узви иттифоқи нависандагон ва аҳмад раҳимзода, کارمند بخش کار با جوانان کالج تکنیکی دانشگاه تکنیکی تاجیکستان به نام اکادمیک محمد آسیمی. شما را قبلا خوش آمدید میگویم. نوروزی عالم افروز برای همه شما مبارک باشد. البته چون نوروز میرسد همگان قلم به دست میگیرند ایجادکاران و زیاد میخواهند در ستایش نوروزی که در زمان صاحب استقلالی اینقدر شکوه و شهامت خاصه را به خود کسب نموده است چند سخن بگویند و مصرع‌هایی را ایجاد کنند که واقعا هم تاثیر بخش باشد. مرحمت. تشکر. وطن آزاد نوروزت مبارک، شکوه بخت پیروزت مبارک. تو هستی و هوس در سینه ها سبز، بهار عالم افروزت مبارک. واقعا نوروز یکی از جشن‌های مبارک و بسیار فرخنده ملت ما می باشد که تاریخ نهایت قدیم دارد و بازگوی آن است که ملت ما از همان قدیم الازیام از گهوارش تا به امروز فرهنگ آفر و تمدن آفر بوده است. نوروز که تاریخ بیش از 6000 ساله دارد در قیاس خودش یگانه جشن است که با دیگر جشن ها مانندی ندارد. نوروز این پیش از همه نماد سبزیدن و رویدن و روز نو و آرزو و آمال نو است. وقتی که نوروز فرا می رسد اجدادان فرخنده ما با تمام محبت و احساس وطن پرستی و وطن خواهی که داشتند نوروز را تجلیل می نمودند. تجلیل نمودن نوروز و خاص ملت تاجیک بودن نوروز این باعث افتخار و فرحمندی زیاد است. چون که نوروز پیش از آن که در زمان صاحب استقلالی موقع بین الملل را کسب نماید در همان دوره که از آغاز پیدایشش تا امروز خصوصیت های بین المللی داشت. یعنی نوروز را در قبال فرهنگ ما دیگر ملت و خلقیت هایی که در منطقه زندگی میکردند تجلیل می نمودند و همان رسم و آیین های جشن نوروزی را همان گونه که اجدادان ما با تفکر ازلی و با مشاهده بسیار نیک ارزی هستی داده بودند تجلیل می نمودند. مثال همین کلمه نوروز
در تمام منطقه هایی که نوروز را جشن میگیرند، در تمام کشورهایی که تمدن نوروزی منطقه تمدن نوروزی حساب میشوند، همین نام یگانه دارد، نوروز. یعنی این هم از آن شهادت میدهد که زبان ما زبان بسیار زیبا، شیوا و بیان کننده افکار تمام آن خلقیت هایی است که در تمدن در منطقه‌ای که نوروز جشن گرفته می شود زندگی می نمودند، در حوزه نوروز زندگی می نمودند. یعنی ماهیت نوروز این پیش از همه در آن تجسم می گردد که در سایه همین جشن نوروز دیگرها رسم و آیین‌ها، مراسم‌ها و عموما عرف و عادت‌های نوروزی ملت ما را در شکل اصل پذیرفتند. یعنی خلقیت‌های دیگر در سایه فرهنگ ما با صاحب فرهنگ گردیدند که این باعث بسیار افتخار بلند است. واقعا نوروز که گفتیم در بالا شباهت به دیگر جشن‌ها ندارد، یک جشنی هست که برخواسته از اندیشه و تفکر و مشاهده زیایان عموما متفکران برجسته ما می باشند. در زمان صاحب استقلالی یک وقتی که تاجیکستان با جاده صاحب استقلال قدم نهاد و ما توانستیم که پیدا کنیم که با زبان ملی خیش بار دیگر آرزوها و آمالهای خیش رو بیان نماییم، جشن نوروز واقعا بیش از هر وقت خصوصیت ملی گرفت. با انعکاس بسیار زیبا و با تلاش و سعی و کوشش های فرزانه ملت در صدر اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امام علی الرحمن نوروز مقام بین المللی کسب نمود. و این مقام بین المللی کسب نمودن نوروز از آن شهادت می دهد که نوروز ناوابسته از همان گیرودارها، تحولاتها و جاده هایی که چی در حالتهای سردی تاریخ و چی در حالتهای گرمی تاریخ تا به امروز آمده رسیده است، همان شهامت و همان شکوه خود را در خود نگاه داشته است. این شهامت و شکوه خود را در خود نگاه داشتن نوروز این دلیل آن است که این ملت و این سرزمین همیشه فرهنگ آفر و تمدن آفر بوده است. در حقیقت هم نوروز خجستگی های زیاد دارد. خودی احیای طبیعت، دیگرگونشوی طبیعت و قبای خود را ایواز کردن طبیعت یک مایه الهام، یک سرچشمه الهام برای اهل ایجاد می باشد و در این موسم ما بیشک می دانیم الهام شاعران، ایجادکاران بیشتر می گردد از شکفتنهای طبیعت. باغ و دشت و دمن، گلزار و بستان ها به خود یک الهام خاص می گیرند و پی ایجاد می شوند. از جایگاهی جشن نوروز در ادبیات تاجیک چندی از نگاه خود را ابراز می داشتی؟ در جایگاهی نوروز در ادبیات تاجیک مقام خاصی دارد. نوروز خود نگاه ببینید که یک روزی نو است، آغاز است، آغاز مهر است، آغاز محبت است، آغاز زندگی و عشق است. وقتی که عشق و زندگی شد البته حتما با همه یک آسمان صاف و دو سه روز است توجه میکنم آسمان بسیار صاف است. ببینید که آغاز نوروز است، یگان ابرپاره نیست و هر نفری که در دست قلم میگیرد وی محقق است، وی ایجاد کن است، وی شعر می نویسد، وی ترانه. حتما پیش از آن که ما اگر ایجاد کنیم انمون به انمی سرسبزی های نوروز و زیبایی های نوروز تجسم میکنیم و در رویدی انمون در افشای شعر هر یک نازکی های نوروز به نظم کشیده می شود که کس اگر میخوانید هم حلاوت میبرید و هم یک آهنگ محبت و مهر و صمیمیت در قلب شما می نشیند و ناگفته نماند که وقتی قلم میگیرید یک چند موضوع هایی که در پیش نظر شما می بیاد آنها 100 پاره های عشق نوروزی هستند. و ببینید با برابری نوروز شدن نه تنها طبیعت حتی انسان بیدار می شود. چون ببینید که ما بیدار شویم و از سر و لباس و چهره خندان ما، خوش و خرسندی کودکان ما، چکچکی همه پرنده ها و هوای تازه ما این الکه یک نیرو بخشیدن به یک
جشن نوروز عجم می باشد. و در ردیف استاد یک شعری نوشتم بخشیده به نوروز عجم که گفتم نوروز از عشق و محبت آغاز می گردد و در ردیف شعر همین مصرع های عشق محبت آمده است و یک قرائت می کنم اگر شما اجازتی. باشد مرحمت. در را بکشا بهار در پشت در است، یک دلبری بیقرار در پشت در است، یک شرشره بلند گیسوی پریش، عشق و هوس و خمار در پشت در است. ای بلبل مست نغمه سازی سر کن، چون دلبری بیقرار در پشت در است. ای تشنه عشق خیز و آغوشش گیر، رودی خوش چشم سار در پشت در است. گر کوه کنی فریب کس را نخوری، سر آمده چون نگار در پشت سر است. برخیز و در و دیده و دل را بکشا، نوری تو در انتظار در پشت سر در است. واقعا در پشت در بودن نور این علاقه منتظری بهار و نوروز هستیم که پر از سرشار مهر و محبت است و در همین ردیف شعر البته هر کس توانسته باشیم که ما ایجادکاران توانسته باشیم که چه آنقدر نوروز در صاحب استقلالی اینقدر شهرت بلند گرفت، چون که ما با برابر استقلالیت گرفتن سنت های خویش، تاریخ خویش، انا همون نیاگان خویش که جشنواره هایی که به نیاگان ما انا تشبیه داده بود، نیاگان ما در زمان های کلا چندین سال ها اگر جشن می گرفتن، امروز ما آن را جشن می گیریم و امروز تاجیکستان در تمام جهان یکی از زادگان نوروز، سرچشمه زاده نوروز گوییم اگر ما خطا نمی کنیم. بله. меросбарони асосии наврӯз мардуми шарафманди тоҷик мебошад ва мо ифтихор аз он мекунем ки меросбари наврӯз ҳастем ва масъулияти бузурге ба дӯш дорем ки ин ҷашни қадимаро бо анъанаҳои некаш ба ояндагон боз ҳам зеботару шукуфотару гуворотар фаррохтар пешниҳод карда бошем ва тамошобинони иззатманд тавре огаҳ ҳастед тавассути рақамҳои дар экран буда ба унвони барномаи наврӯзи тоҷикистон паёмҳо ва зангҳои телефонӣ зиёд аст. чанде аз паёмҳои тамошобинонро аз шаҳру ноҳияҳои мамлакат дар ин қисмати барнома манзуратон мегардонем. ҷурраева бибигул аз шаҳри куллоб чунин навиштааст ки бигзор ин рӯзҳои хурсандӣ ҷовидона бошанд. дар барнома сурудҳои ватандӯстона ки сарояндаҳо пешниҳод карданд хеле хуб буд ва ҳамин гуна сурудҳо зиёд шавад. бошад. нафар дигар навиштааст ки бениҳоят барномаи ҷолиб пешниҳод намуда истодаед. мо тамошо дорем аз шаҳри душанбе гулдухтаронам миҷгона марҷона ва ҷононаро ба ҷашни байналмилалии наврӯз табрик мегӯям. паёми дигар ин аст ки бигзор ин ҷашн ҷовидона бошад, хурсандию шодӣ танинандоз гардад дар тоҷикистони соҳибистиқлол. аз шаҳри куллоб боз ҳам бибигул ҷураева паём фиристодааст. бале ва боз ҳам паёмакҳои дигарро аз ҷониби бинандаҳо барои шумо мерасонем. сокини ноҳияи темурмалик моҳбибӣ тамоми мардуми тоҷикистонро бо ҷашни наврӯз шодбош мегӯянд. мизробинин буризода аз шаҳри роғун мехоҳад сумбулабону ва мавлудабонуро бо ҷашни наврӯз шодбош бигӯяд. ҳамзамон кормандони раёсати маорифи вилояти хатлон тамоми мардуми сарбаланди тоҷикистонро бо ин ҷашни зебо шодбош гуфтанд. аз ноҳияи ишкошин бошад сокинонаш мехоҳанд тамоми сокинони тоҷикистонро бо ин ҷашни зебо шодбош гӯянд. шумо низ метавонед тамошобинони иззатманд тавассути рақамҳои дар экран буда ба унвони барномаи наврӯзи тоҷикистон номаҳои шодбошӣ ва табрикии худро ирсол намоед. дар ин қисмати барнома мо имкон дорем ки гузориши ҳамкорамон дилшод ҳакимзодаро аз тантанаҳои ҷашни наврӯз дар ноҳияи ишкошими вилояти мухтори кӯҳистони бадахшон таҳия шудааст манзур намоем. марҳамат. наврӯз дар бадахшон навои ба худ хосу форам ва дилнишин дорад. махсусан ҷашнгирии наврӯз дар ноҳияи ишкошим бисёр таъсирбахш аст. онро мардуми ноҳия бисёр хуб истиқбол менамоянд. ҳатто ҳангоми ба забон гирифтан умуман сокинони ин диёр дар худ як эҳсоси хушнудӣ менамоянд, чунки наврӯз ба худ як
شکوه دارد که هیچ شهامت جای این شکوفایی را گرفته نمیتواند. ما شاهد آن گشتیم که مردم اشکاشیم عنعنه‌های اجدادی خود را تا امروز در بین خود نگاه داشتند. این لحظه می رویم به سیر نوروز این دیار و طرز اصول فولکلوری آن را به شما پیشنهاد می نماییم. در وادی وخان توجه ما را رصدخانه به اصطلاح دیگر حملخانه به خود جلب نمود. آن در نظر عادی است ولی با واسطه آن عمل بزرگ انجام داده می شود. یعنی مردم وادی وخان توسط آن گاه شماری نموده برابر شبیه شب و روز را معین می نمایند. به اندیشه ساکنان این رصدخانه از جانب شخصی معروف این دیار شاعر، فیلسوف و منجم مبارک وخانی ساخته شده است. توسط سنگ آفتابین تقویم سنگی را مشخص کرده است که تا امروز با نام تقویم سنگی یمگ معروف است. امروز ساکنان دهه یمگ از این رصدخانه فراوان به کار میبرند، مخصوصا هنگام رسیدن آفتاب به برج حمل و فرارسی نوروز که برای اجرای کارهای صحرایی بسیار مهم میباشد. ما درآمد جشن نوروز بین المللی را از نزد همین سنگ معین مینماییم. وقتی که آفتاب وارد سنگ تیرزه در بالای کوه از طرف غروب آفتاب جایگیر است، وارد شد و راست به عملخانه همین سنگ آفتابین وارد شد، الکی ماه عمل فرا میرسد. ساکن پرتجربه این دیار برای دریافت برابر شبیه شب و روز نزد سنگ آفتابین آمده، از روی قاعده های اساسی هنگام غروب آفتاب به جانب تیرزه سنگ که با تحقیقات های زیاد موضع آن در بلندی معین کرده شده است مینگرد. در وقت مشاهده کاری اهل ده جمع آمده انتظاری معین گردی برابر شبیه شب و روز می شوند. مشاهده کار در برابر به برج حمل رسیدن آفتاب پیک شادی را به مردم می رساند. آفتاب در برج حمل رسید، مبارک باشد شاگون بهار. این هنگام زنان ده به نزدش آمده عنعنه های خاص نیاگان خود را به خاطر فرارسی روز و ماه و سال نو اجرا می نمایند. پس از آن تمام اهل ده با هم جمع آمده شعر و سرود و رقص و بازی می نمایند. نوروز را ما اصلا در بدخشان بخصوص در وخان در قشلاق یمگ ما از همین آثار باقی مانده مبارک وخانی که تقویم شمسی را ترتیب داده است
با آن رو استفاده میبرند. مردمی که آن سال دهه جمع اومده با واسطه همون سنگ، یعنی که برابر شوی شب و روز رو نظارت میکنند. وقتی که شب و روز برابر میشود، نوروز رو ما الکی به همجیران مبارک باد میگیم و اعلان میکنیم. از همین روز کرده نوروز رو ما جشن میگیریم. نوروز رو اساسا از تازه نمودن خانه های خود و یعنی که خانه ها رو تازه می نماییم و بعد با مردم برای خانه های یکدیگر، برای شادباش و خانه های یکدیگر می روند و طعام ملی سومنک رو تیار میکنند و بازی کودکان بازی های نوروزی رو بازی میکنند. در نوروزگاه ها کودکان و بازی های ملی مشغول میشن. مثلا دختران ارغنچک بازی میکنند و پسران برای تخم جنگی، اولش بازی و گروه دختران و پسران به خانه های یکدیگر رفته نوروز به کلان سالان دهه تبریک و مبارکباد میگویند. نوروزی دیار آمد، پیغامی بهار آمد، در موسمی کار آمد، نوروز مبارک باد. در موسمی کار آمد، نوروز مبارک باد. نوروز چمن نوروز، همزه بی وطن نوروز، همزه بی چمن نوروز، همزه بی وطن نوروز. در دشت و دمن نوروز، نوروز مبارک باد. در دشت و
насими бӯи гулгардон ба ҳар дар мешавад меҳмон. шамими ошноӣ дорад аз мавлои наврӯзӣ. чаман рангин чакан дорад, чӣ зебо пираҳан дорад. хушо он ки ватан дорад дар ин маъвои наврӯзӣ. идомаи барномаи ҷашни наврӯзи тоҷикистон аст. тамошобинони иззатманд, мустақиман манзури шумо. ва ҳоло мо боз ҳам суҳбатро атрофи ҷойгоҳи ҷашни наврӯз дар адабиёт идома медиҳем. хуб, ба андешаи шумо нақши шеър дар нигоҳдошти наврӯз чӣ гуна аст? воқеан мо агар шеърро ҳуҷҷати сабзи ифтихор ва шиносномаи миллати хеш унвон диҳем, хато намекунем, чунки мо тавассути ҳамон ашъори бузургон бо таърихи пайдоиши наврӯз аз ҳамон устод рӯдакӣ сар карда, аз шоҳномаи фирдавсӣ, умуман ҳам чӣ дар адабиёти классикӣ ва чӣ дар адабиёти муосири мо ба васфи ҷашни фархондаи наврӯз адибони мо осори мондагоре эҷод карданд ва имрӯз ҳам бо истифода аз шароити мусоиди соҳибистиқлолӣ наврӯзро бисёр бо ифтихор васф менамоянд. агар ба таърихи пайдоиши наврӯз назар афканем, пеши назари мо пеш аз ҳама ҳамон шоҳномаи абулқосим фирдавсӣ меояд, ки бисёр як асари мондагор ва боиси ифтихору ҳуввияти миллии мо мебошад. яъне дар ҳамон шоҳнома чӣ гуна барои худаш тахту дуруст кардани шоҳ-ҷамшед ва чӣ гуна он рӯзро рӯзи нав эълон кардан ва аз он пас ба ҷашни наврӯз таҳкурсӣ ниҳодану то имрӯз онро таҷлил намуданро мо танҳо тавассути шеър ошно мегардем. ва имрӯз ҳам дар замони соҳибистиқлолӣ вақте ки мо соҳиби парчами миллӣ, соҳиби ватани аҷдодии хеш гаштем ва дар сарзамини паҳновари хеш соҳиби ватани миллӣ гаштем, мебинем ки шоирони мо, онҳое ки ба шеър ва қалам сару кор доранд, чӣ гуна наврӯзро бо тамоми фархондагиаш, шаҳоматаш, бо хусусиятҳое ки ба наврӯз хос аст, онро наврӯзро бо шеър таҷассум мекунанд. яъне ин ё он шеъре ки ба васфи наврӯз гуфта мешавад ва эҷод мегардад, агар мо онро қироат намоем ва агар ба мазмуну муҳтавояш бингарем, мебинем ки дар он пеш аз ҳама ҳамон шаҳомати наврӯз, чӣ гуна таҷлил намудани наврӯз, дар айёми наврӯз кадом урфу одатҳо ба ҷо оварда мешаванд, кадом маросимҳоро таҷлил менамоянд, мо тавассути шеър мебинем. ва умуман ҳамин давлатдории миллии мо ҳам ва соҳиби сарзамини аҷдодӣ будани мо ҳам ба шеър вобастагӣ зиёд дорад. яъне дар ҳамон асное ки хостанд ки ба мо сарзамини аҷдодии моро аз мо бигиранд ва нахоҳанд ки мо соҳиби давлати миллӣ гардем, ҳамон шеър моро бори дигар соҳиби давлати миллӣ намуд, ки намунаи барҷастааш дар хеле ки тоҷикистони имрӯза аз ҳамон дар ҳайати собиқ иттиҳоди шӯравӣ арзи ҳастӣ карданаш ва бо эҷоди намунаи адабиёти тоҷик устод Садриддин Айнӣ, як осори бисёр ҳам гаронарзиш мебошад ва дар он дар робита ба ҷашни наврӯз умуман ҳам ки дар он албатта осореро ҷамъоварӣ карданд, ки ҳам дар бораи наврӯз аст ва ҳам далолат мекунад, ки ин сарзамин ва ин миллат ҳамеша соҳиби зиёёни хеш, соҳиби адибони хеш ва соҳиби фарҳангу тамаддуни хеш будааст. яъне шеър ин ҳуҷҷате ҳаст, ки моро ба ҷашнҳои миллиамон, ба осори бузургонамон ва ба таърихамон ошно мегардонад. воқеан ҳам устод бисёр дуруст қайд кардан, шеър моро ба анамон осори фарҳанги миллии худ ошно месозад. шахсан мо ҷавонон аз анамон таърихи фарҳанги худ чӣ тавр огаҳ мешавем ба воситаи яке аз воситаҳош ин анамон навиштаи осорҳо, навиштани шеърҳои устодон бузургони мо мебошад, ки мо огаҳ мешавем. ва шахсан ман ҳамчун ҷавони боиззат, ҷавони миллати тоҷик ифтихор дорам, ки мо дар як ватани соҳибистиқлол бисёр расму русумҳои худро дорем, бисёр анамон иду ҷашнҳои миллии худро дорем, ки яке аз ҷашнҳои миллии мо ин наврӯзи байналмилалӣ мебошад. бо ибтикори асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон, ин ҷашни мо ҷашни байналмилалӣ гардид ва тӯли чанд солҳо аст, ки мо ин ҷашнро ҳамчун иди байналмилалӣ ҷашн мегирем. мо ҷавононро чӣ мебояд? мо ҷавононро мебояд ки тарғибгари фарҳанги
رسم و رسوم و آیین‌های ملی خود باشیم و به نسل‌های آینده که می‌آیند با آنها واگذار نماییم که چنانه پیشوای معظم ملت میگوید جوانان آینده ملتند و ما نیز از آینده ملت خود بودن افتخار داریم و سعی و کوشش می‌نماییم که در پاس داشتن ارزش‌های ملی خود، فرهنگ ملی خود، جشن‌های ملی خود سهم‌گذار باشیم. تشکر زیاد. رب عشق را صدا کن نوروز می درآید، برخیز و دست و پا کن نوروز می درآید، دیگر مباش مجذوب زن آب و خانه را راب، رو غصه را رها کن نوروز می درآید، پاکیزه کن دلت را، پاکیزه منزلت را، در سینه مهر جا کن نوروز می درآید، رنج سینه را یا داغ کینه را با بوسه دوا کن نوروز می درآید. اومد نوروز خودش یک تنین دارد، یک محبت دارد و بیش از همه جوانان ما مشاهده میکنیم که با موضعهای پرگل و دشت و صحرا میبرایند و محبت نامه های خود را آن اعجازی که در باطن است و با آمدی بهار شعله‌ور میشود افشا میکنند. عاشقان به همدیگر محبت می‌ورزند، صداقت میکنند و نوروز خودش در یک فضای نوروز گیریم همه آیین‌های نیک انسانی است، محبت است، صداقت است، صمیمیت است، انسان دوستی است، همدیگر فهمی است، به هم آمدن است و از همین خاطر نوروز فراتر از یک جشن است، فلسفه بزرگی دارد که ما باید بیش از پیش آن را آموزیم و وظیفه جوانان، رسالت جوانان است که با از خود کردن آیین‌های نوروزی، عنعنه‌های نوروزی آن را باید به طور شایسته امروز معرفی کنند در عرصه بین‌المللی. تماشابینان عزتمند، برنامه جشنی نوروز تاجیکستان را ادامه می‌دهیم، البته با یک سرود بسیار هم زیبای. هنرپیشه انسامبل دولتی شش مقامی به نام فضلدین شهابوفی، کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان عبدومجید بابایوف. مرحمت پذیرا باشید. شاد باش ای وطنم، شاد باش ای وطنم، باز بهاران آمد، مرغی گل باز به گل باغ پرافشان آمد، مرغی گل باز به گل باغ پرافشان آمد، غرقی گل غرقی ریاحین شده با ناز و ادا، نوروزی رو افروخت مهمان آمد، شاد باش ای وطنم، باز بهاران آمد، شاد باش ای وطنم، باز بهاران آمد. جامی می در کف با چهره بشکفت از اینه، لاله داغ به دل سوی گلستان آمد، چون به نرگس نظر افتاد به سوسن سن بود، گفت بگریز ببین سروری مستان آمد، شاد باش ای وطنم، باز بهاران آمد، مرغی گل باز به گل باغ پرافشان آمد، شاد باش ای وطنم، باز بهاران آمد. مشکالود نصیبی سری از در
یاری شیرین تو از کوی بدخشان آمد شاد باش ای وطنم باز بهاران آمد مرغی گل باز به گل باغ برافشان آمد مرغی گل باز به گل باغ برافشان آمد شاد باش ای وطنم باز بهاران آمد. бозам тамошобинони иззатманд барномаро идома медиҳем. ёдовар мешавем ки мустақиман манзури шумо мегардад барномаи ҷашнии наврӯзи тоҷикистон бо пешниҳоди тантанаҳои ҷашнии наврӯзӣ, бо пешниҳоди суруду таронаҳои марғуб ва суҳбатҳои ҷолибу хотирмон. дар экранҳо рақамҳо аст, шумо метавонед тавассути ҳамин рақамҳо бо мо дар тамос шавед ва смсҳои худро тавассути паёмак ба мо ирсол намоед. муҳаббатномаҳои худро барои ҳамватанон, табрикотномаҳои худро барои дӯстону наздикон дар арафаи ҷашни байналмилалии наврӯз тавассути барномаи наврӯзи тоҷикистон эҳдо карда бошед. марамат дилбар. хуб, шаҳрбону аз шаҳри норак мехоҳад фарзандонаш гулбаҳор ва насибаро ба муносибати ҷашни наврӯз шодбош бигӯяд. низомиддин аз шаҳри душанбе тамоми сокинони тоҷикистонро шодбош гуфтааст. ҳамзамон муҳаббат аз шаҳри ҳисор аҳли хонаводаи хешро бо ин ҷашни зебо шодбош мегӯяд. дигар паёмакҳо. каримбой аз шаҳри исфара тамоми мардуми саодатманди тоҷикистонро ба ҷашни наврӯз табрик намудааст. файзалӣ аз ноҳияи данғара дархост намудааст ки дар ҷараёни барнома сурудҳои ватандӯстона пешниҳод шавад. ҳамзамон оилаи саъдуллоевҳо аз ноҳияи ҷалолиддини балхӣ тамоми мардуми тоҷикистонро ба фаро расидани ҷашни наврӯз табрик намуданд. дигаре навиштааст ки маҳбуба аз шаҳри душанбе аст ва мехоҳад аҳли хонаводаашро ва дар симои онҳо тамоми мардуми тоҷикистонро ба ҷашни наврӯзи оламафрӯз таҳният бигӯяд. рустам аз шаҳри панҷакент аз номи худ ва духтараш биби оиша ҷашни наврӯзро ба аҳли оила ва ҳамватанон табрик гуфтааст. тамошобинони иззатманд, ёдовар мешавем ки дар суҳбати мо ҳузур доштанд нуринисо акбарӣ, синои абуалӣ ва аҳмад раҳимзода. изҳори сипос барои суҳбат ва иштирок дар барномаи наврӯзи тоҷикистон. ин лаҳза фурсати он расидааст ки гузориши ҳамкоронамонро аз тантанаҳои ҷашни наврӯз дар ноҳияи дӯстии вилояти хатлон ки омодааст, омодаи пахш аст, манзур намоем ва пас он боз ҳам иртиботи мо бо шумо мустақиман идома меёбад. воқеан имрӯз ҷашни наврӯзи байналмилалӣ дар ҳама шаҳру ноҳияи кишвар тантана дорад. тантанаи ваҳдату дӯстӣ, ягонагӣ, истиқлолият. имрӯз мардуми ноҳияи дӯстӣ низ зери ливои сулҳу суботи тоҷикистони азиз наврӯзи байналмилалиро бо ҳама анъанаву ҷашнҳое ки ба худи ноҳия хос аст дар ҳама гӯшаву канори ноҳия таҷлил намуда истоданд. ва мо омадем ки аз рафти баргузории анъанаҳои ҷашни наврӯзӣ дар ноҳияи дӯстӣ вилояти хатлон шуморо огоҳ намоем. наврӯзи кӯҳан ҷашни гусурдаи паҳноварест ки ҳамгом бо табиат зиндагӣ ва шодиро барои мардумон ба армуғон меоварад, дӯстӣ меафшонад ва оштӣ месозаду ҳамдилӣ, ягонагӣ ва якпорчагиро дар миёни мардум мегустуронад. наврӯзи ҳумоюнпайро ҷашни умумибашарӣ хонданд. он дар тӯли мавҷудияташ аз рӯзи бунёд то кунун аз одобу хираду дониш, ахлоқу маърифату русуми наҷиб баҳравар шуда анъанаҳои неки ниёгонро то имрӯз ба худ боз овардааст. ҷашни умумитарин аст, зеро наврӯз марзеро намешиносад ва аз ҳар дару деворе ба сарзамини нозанини мо ворид мешавад ва пиру барно тамоми қавму мазҳабҳоро дар ин сарзамини бостонӣ
яксон шодмон месозад. наврӯз сарфасли ҳамгироӣ ва дӯстии миллатҳост. он аз аҳди бостон ҳамроҳ бо маросим ва тадобирест ки ба иттиҳоду дӯстӣ ва ҳамгироии миллату қавмҳо ва қавмҳои мухталиф мусоидат мекунад. аз муҳаббат ва шодиву нишоти мардум таҷлили самимонаи ҷашни зебои ниёгон метавонад ба диринагии наврӯз, яздонӣ ва хуҷаста буданаш пай бурд ва нақши онро дар таъмини адолат, меҳрубонӣ, дастгирӣ аз бечорагону нотавонон ва рафъи кинаву зиштиҳо боз шинохт. ҷашни зебои наврӯз чун дерпойтарин иди миллӣ ва суннати наҷиби ниёгон дар тору поди сиришти мардуми тоҷик ва дигар халқу миллатҳо устувору пойбарҷост. таҷлили ҷашни байналмилалии наврӯзи некпай дар ноҳияи дӯстӣ далели гуфтаҳои болост. ҳамасола чун анъанаи нек сокинони ноҳия ҷашни наврӯзи дилафрӯзро бо ҳам дар якҷоягӣ таҷлил месозанд. ман тағоев Сафарбек Абдурозиқович имрӯз дар ноҳияи дӯстӣ ҷашни наврӯзи байналмилалӣ қайд карда шуда истодааст. дар ҳамаи ҷамоатҳои шаҳрак ва деҳоти ноҳияи дӯстӣ чунин наврӯзиро ҷашн гирифта мешавад. чунки ҷаноби олӣ президенти кишвар бо пешниҳоди худ наврӯзро наврӯзи байналмилалӣ эълон намудааст. чиқеле ки мо дида истодем дар ҷамоати шаҳраки хуррамдиёр ҷашни наврӯзӣ бо шукӯҳу шаҳомате қайд карда шуда истодааст. ин ҷашнҳо аз он ҷумла дар шаҳраки гаравтӣ мебошад ва дар деҳо ҳам низ чунин наврӯзиро мо қайд мекунем, чунки ин аз гузаштагони мо мерос мондааст. сокинони ҷамоати шаҳраки хуррамдиёри ноҳияи дӯстӣ дар базмгоҳи наврӯзӣ бо фараҳу шодӣ хони идона ороста онро бо хӯрокҳои миллӣ оро дода шудаву нишод намуда истоданд. дар гӯшаи дигари базмгоҳ хӯрокҳои миллӣ ва дар дигар гӯша бонувони ҳунарманд маҳсули дасти худро ба намоиш гузошта баҳри эҳёи ҳунарҳои мардумӣ ва ривоҷи он кӯшиш намуда истоданд. шоқ ва саломат ман ин ҳунара ай очам гузаштагӣ ай пеш ҳамамон ҳамин ҳунармандем. ин ҳунар ҳам мара нон метия ҳам ном метия. ин ҳунари мо ин ҳунар ман ҳунарҳои мардума ҷаб иштирок мекунам. ҳунари худмонро интихоб кудем ки ҳамин ҳунара напартовам. ҳам духтарам неварам ҳамаш ҳунармандай. ҳоподузӣ ина гилам дузе гилама медузем, қуроқӣ медузем, роқӣ медузем. ҳама чизо дастмонда меояд. шогирдам айсад зиёдтарай. суруду нишод, рақси кӯдакону наврасон ва сокинони ноҳия гувоҳ медиҳад ки наврӯз ҷашни суруру шодист ва ба қалбҳо нуру зиё оварда ҳамагонро ба некиву накӯкорӣ ва ҳамдиливу ҳамбастагӣ даъват менамояд. наврӯз воқеан ҳам ҷашни зебоист. юсуф бо омаданаш табиати зебои тоҷикистонро боз ҳам зеботар мекунад ва ба қалбҳо ҳамон зебоиро меорад. воқеан ҳам бояд мо қалбҳои худро лабрези шодиву сурур кунем ва бо нишод бо як шодмонӣ соли нави миллиро ба поси он хотир ки давоми як сол хуш биёяд, бо саодат биёяд истиқбол бигирем. боз ҳам меҳмонони дигар ба барномаи мустақими наврӯзи тоҷикистон ташриф овардан муаррифӣ менамоем. боғигул исломзода, корманди кумитаи кор бо занон ва оилаи назди ҳукумати ҷумҳурии тоҷикистон, ҳайдарзода рустам, директори институти омӯзиши масъалаҳои давлатҳои осиё ва аврупои академияи миллии илмҳои тоҷикистон, ҳамзамон умед раҳимзода, муовини раиси иттифоқи ҷавонони тоҷикистон. хуш омадед, наврӯзатон муборак шавад. ва нахуст мехостем бо боғигул суҳбатро оғоз намоем ва ба андешаи шумо занони тоҷикистон дар замони соҳиб истиқлолӣ чӣ рисолатеро бар дӯш доранд барои нигоҳдошти арзишҳои хело ҳаммиллии гаронбаҳои наврӯз? ташаккури зиёд. ҳама ҷо
انجمن نوروز است. تاجیکستان وطن نوروز است. در حقیقت شما درست قید کردید، نقش زنان و بانوان در نگاه داشتی جشن و مراسم ها خیلی نظر است و خیلی بارز است و این است که